اسلام عليڪم، ڇا حال آ ڀاء، خوش آهيو؟ الحمدلله. هي بورڊ بورڊ سيٽ ڪيو ٿا، پينا فليڪس هڻو ٿا، ڇا ٿا ڪيو؟ هنن کي اڄ ياد آيو جڏهن وزير اعليٰ اچي ٿو پيو. هنن کي اڄ ياد آيو جڏهن وزير اعليٰ اچي ٿو پيو. ڪمال آهي ڪمال. دعا دعا. هي جيڪا گمس حوالي ٿيل آهي ڊي ايڇ ڪيو اسپتال 200 بيڊن واري جنهن جي 1 ارب روپين کان به وڌيڪ بجيٽ آهي جنهن جو بورڊ اڄ سيٽ ڪيو پيو وڃي. اڄ امڪان آهن نگران وزير اعليٰ سنڌ اهي اچڻا آهن انهي جي امڪان کان تڪڙ تڪڙ ۾ هيڏي بورڊ هنيو پيو وڃي. اڳتي هلي مان توهان کي ڏيکاريان ٿو صفايون ڪرايون ويون آهن روسي ٽريڪٽر هلن ٿا پيا اهو به هلي توهان کي مان ڏيکاريان ٿو. ڊي ايڇ ڪيو اسپتال ميرپور ماٿيلو جيڪا گمس جي حوالي ٿيل آهي جنهن جو ڊائريڪٽر آهي رحيم بخش ڀٽي صاحب جيڪو اربين روپيا هڙپ ڪري رهيو آهي ساليانا. اسان جو الحمدلله صوبائي وزير جيڪو هيو ايڪس عبدالباري پتافي صاحب ڀائيوار اٿس انهي بجيٽ هڙپ ڪرڻ ۾. هلو اڳتي هلو اڳتي هلو اڳتي هلو. ماشاءالله ماشاءالله گاڏين جون صفايون به ڪرايون پيون وڃن. هي جيڪي پردا ٽٽل آهن اهي به هنيا پيا وڃن. هنن کي اڄ ياد آيو آهي جڏهن وزير اعليٰ نگران وزير اعليٰ هتي اچي ٿو پيو. هي ڪوڪا هڻن ٿا پيا جتي اهي پنچ هڻن ٿا پيا جتي جتي ڦاٽل آهي. هي پردو پارڪنگ وارو پردو هي توهان جي سامهون آهي ڊي ايڇ ڪيو اسپتال ميرپور ماٿيلو. هي بليڊ اڄ هنيو ويو آهي روسي ٽريڪٽر سان صفائي اڄ ڪئي وئي آهي. هي توهان جي سامهون آهي. هي صفائي بليڊ ڊي ايڇ ڪيو اسپتال ميرپور ماٿيلو جي اڄ ڪئي وئي آهي. توهان شايد محسوس ڪري سگهو. ماشاء الله اڄ رسو به هنيو ويو آهي جيئن وزير اعليٰ نگران وزير اعليٰ صاحب اچي ڏسي ته رسا به لڳل آهن پارڪنگ به ٺهي ويا آهن. هو توهان سامهون ڏٺو هو پينافليڪس هڻن ٿا پيا. هي سامهون توهان ڏسو هي پارڪنگ ۾ اهي پردا وغيره هڻن ٿا پيا. ڪمال آهي. مان اڳتي هلي توهان کي روسي ٽريڪٽر به ڏيکاريان ٿو جيڪي گاهه ۽ ڊڀ کي سيٽ ڪرن ٿا پيا ختم ڪرن ٿا پيا اهو به توهان کي ڏيکاريان ٿو. ڊي ايڇ ڪيو اسپتال ميرپور ماٿيلو. ادا اڄ ڇنڊڪار ڪيو پيا خير آهي؟ وزير اعليٰ صاحب اچي ٿو تڏهن ڇنڊڪار ڪيو پيا. هونئن ته حياتي پوري توهان ڇنڊڪار نه ڪئي آهي اڄ ڪيئن توهان جو خيال ٿيو؟ نگران وزير اعليٰ اچي ٿو پيو ڇنڊڪار به شروع ٿي ويا آهن. هي مرمتي ڪم جنريٽر جو مرمتي ڪم هلي ٿو پيو توهان جي سامهون آهي. وزير اعليٰ نگران وزير اعليٰ جي اچڻ جي ڪري هتي رنگ وارو ڪم هلي ٿو پيو اهو به توهان کي ڏيکاريان ٿو. نگران وزير اعليٰ اڄ اچي ٿو سڄا ڪم اڄ ڪرن ٿا پيا. هي ڏسو هتي رنگ جو ڪم شروع آهي. هتي ٽريڪٽر جو بليڊ جو ڪم شروع آهي. ماشاءالله ماشاءالله رنگ جا ڪم شروع ٿي ويا بليڊ جا ڪم شروع ٿي ويا بورڊ جيڪو مين بورڊ آ ان جو ڪم شروع ٿي ويو. هي ڏسو تازو رنگ ٿئي پيو هي توهان جي سامهون آهي. هي ڏسو تازو رنگ ٿئي پيو. هي ڏسو روسي ٽريڪٽر هلڻ شروع ٿي ويا. هي ڏسو ٻه ٻه ٽي ٽي روسي ٽريڪٽر هلڻ شروع ٿي ويا آهن. هي گند گاهه کي ختم ڪيو پيو وڃي. ان جي لاء نگران وزيراعليٰ سنڌ اڄ هتي اچي پيو. ڊي ايڇ ڪيو اسپتال ميرپور ماٿيلو. ڀوت بنگلو، نه ميڊيسن نه دوا نه ڪجهه. هي حقيقت آهي ڊي ايڇ ڪيو اسپتال جي. سيکڙاٽ ڊاڪٽر جيڪي هائوس جاب ڪري هتي پهتا آهن اهي سيکڙاٽ ڊاڪٽر 30,000 50,000 تي هتي مقرر ڪيا ويا آهن. ڪنهن کي بخار جي گوري نٿي ملي. ڊائڪلو انجيڪشن هتي ڪونه آهي. 40 ڪروڙ روپيا ميڊيسن جي خالي بجيٽ آهي سالياني. الله اڪبر الله اڪبر. ماشاءالله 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 صفايون شروع ٿي ويون ماشاءالله. ٽائيم گهڻو ٿيو آ ٽائيم ٽائيم گهڻو ٿيو آ ٽائيم ها اڍائي ٽائيم ٿيو آهي اڍائي ٽائيم منجهند جو ڇا ڊيٽ آهي اڄ؟ 24 24 10 2023 ڏينهن ڇا جو آهي اڱارو ها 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 اڃا عملو ڇو بيٺا هو هن مهل تائين ادا توهان جي ڊيوٽي ته آف ٿي وئي آهي. آف ته ٿي آهي پر سي ايم صاحب اچڻو آهي ان ڪري بيهاري ڇڏيو. ٺيڪ آ ٺيڪ آ لڳي رهو لڳي رهو رنگ وارا دوست رنگ وارا آهيو ٺيڪ آ سر. ننڍڙن ٻارڙن کان ڪم ورتو پيو وڃي. ننڍڙن ٻارڙن کان ڊي ايڇ ڪيو اسپتال ميرپور ماٿيلو ننڍڙن ٻارڙن کان ڪم ورتو پيو وڃي. هي ڏسو ننڍڙن ٻارڙن کان ڪم ورتو پيو وڃي. معصوم ٻارڙن کان ڊي ايڇ ڪيو اسپتال ۾ ڪم ورتو پيو وڃي. هي توهان جي سامهون آهي.